قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم، كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال تعالى: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه. صدق الله العظيم، ونحن على ذلك لمن الشاهدين، والحمد لله رب العالمين. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما كثيرا كثيرا. يا صاحب الجمال ويا سيد البشر، يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ منی قابل احترام، عزت مندیں، شرفداریں، غیرت مندیں مسلماناں، پوشگیں روچ انشاءاللہ العزیز رمضان المبارک ءِ روچ بی۔ اللہ تبارک و تعالی مارا شمارا داں ہما روچ ءَ زندگ بکاں۔ رمضان المبارک ءِ بہار، آئی ءِ برکات و رحمتاں مئے نصیب و قسمت ءَ بکاں۔ یک عظیمیں، بابرکتیں، فضیلت والائیں ماہے رمضان المبارک، شہر اللہ گوشگ بوتا کہ اے اللہ ءِ ماہ انت، ایشی نسبت گوں اللہ تبارک و تعالی کنگ بوتا۔ انچو کہ اللہ ءِ لوگ خانہ کعبہ ءِ نسبت اللہ ءِ دیما کنگ بوتا، بیت اللہ گوشگ بوتا، اللہ ءِ لوگ آئی ءَ را گوشگ بوت۔ قرآن مجید اللہ تبارک و تعالی ءِ مقدسیں کلام ءَ، آئی ءِ نسبت اللہ ءِ دیما کنگ بوتا، کلام اللہ آئی ءَ را گوشاں، اللہ ءِ کلام۔ رسول کریم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، آئی ءِ نسبت و انبیاء ءِ نسبت گوں اللہ ءَ کنگ بوتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگ بی۔ ہر چیز ءِ نسبت گوں اللہ ءَ بی، انچو کہ اللہ ءِ ذات عظیم ایں، مقدس ایں، پاکیزہ ایں، آ چیز ءِ نسبت کہ اللہ ءِ دیما بی، آ ہوں مقدس و پاکیزہ جوڑ بی۔ ماہانی توکا رمضان المبارک پاکیزہ ایں، بابرکت ایں، مقدس ایں ماہے، پرچہ آئی ءِ نسبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اللہ تبارک و تعالی ءِ دیما کتا۔ آئی ءَ را شہر اللہ ءِ لقب دیگ بوتا کہ اے اللہ ءِ ماہ ایں۔ چونی ءَ درائیں ماہ اللہ ءِ گاں، درائیں روچ اللہ ءِ گاں، درائیں ساعت، لمحات اللہ ءِ گاں، بلے آئی ءِ نسبت کہ اللہ ءِ دیما بہ بی، آئی ءِ درجہ و آئی ءِ مقام درسیناں چی بلند و بالا بی۔ رمضان المبارک، آئی ءِ احترام، آئی ءِ عزت، آئی ءِ قدر و منزلت، آئی ءِ خیالداری کنگ، اے دراصل اللہ ءِ احترام و اللہ تبارک و تعالی ءِ تقدس ءِ لحاظ کنگ ایں۔ ہر کسی کہ اللہ تبارک و تعالی ءِ احترام ءَ کاں، اللہ ءِ قدر ءَ زاں، اللہ ءِ معرفت آئی ءَ را حاصل ایں، آ گڑا رمضان المبارک ءِ ہوں قدر ءَ زاں، رمضان المبارک ءِ ہوں ہمے پیم احترام و تقدس ءِ پاکیزگی ءِ خیالداری ءَ کاں۔ ہر کسی دل ءِ توکا اللہ ءِ قدر مبی یا اللہ ءِ عظمت مبی، اللہ ءِ احترام مبی، گڑا آئی ءِ دل ءِ توکا رمضان ءِ احترام ہوں نبی۔ آ رمضان ءِ ہوں خیالداری نہ کاں۔ آئی ءَ را اے دگہ ماہانی پیما یک عامیں ماہے لیکی، آئی ءِ روچاں اے دگہ روچانی وڑا یک عامیں روٹینے بناہینی، اور آئی شپانا آدگہ شپانی وڑا وتی شپ باشی ءِ، وتی ٹائم پاسی ءِ ذریعہ جوڑ کن۔ رب العالمین فرمائنی، ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب، کہ ہر شخص اللہ ءِ شعائر، اللہ ءِ نشانی، اللہ ءِ سائنز و اللہ ءِ علامات، آیانی کہ عزتا کاں، آیانی تعظیما کاں، آیانی قدر و منزلت ءَ پجا کاری، گڑا ہمے شخص ءِ دل ءِ توکا بزاں اللہ ءِ ترس ماں و اللہ ءِ احترام و عظمت ماں۔ رمضان المبارک اللہ ءِ شعائراں چہ یک شعائر، یک نشانے۔ اللہ ءِ شعائراں چہ یک شعارے۔ انچو کہ قرآن مجید اللہ ءِ شعار و نشانی، بیت اللہ اللہ ءِ شعار و نشانی، رسول اللہ اللہ ءِ شعار و نشانی، حج بیت اللہ، اے تمامی کہ اسلامی احکامات استاں، ارکان دین استاں، اے شعائر اللہ ءِ توکا کایاں۔ و ایشانی احترام و عزت کنگ کئی عزت ایں؟ اللہ ءِ عزت ایں۔ ہمے واسطہ فرمائینتی، ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب۔ ہر کسی اللہ ءِ شعار، اللہ ءِ نشانی، اللہ ءِ علامات و اللہ ءِ سائنزانی احترام و عزت ءَ کاں، آیانی قدر و منزلت ءَ وتی دل ءِ توکا جاگہ داں، فإنها من تقوى القلوب۔ الما اے اللہ ءِ نشانیانی عزت کنگ، اللہ ءِ شعارانا احترام دیگ، اے دلانی تقوی گوشگ بی۔ اے دلانی پرہیزگاری ءِ نشانی ایں۔ اے دل ءِ توکا خدا ترسی ءِ علامت ایں۔ روایتاں کہ بی بی زبیدہ، ہارون رشید ءِ لوگی، نیکیں زالے ءَ، اللہ تبارک و تعالی ءِ راہا آئی ءَ صدقہ و خیرات باز کو۔ ہارون رشید ءَ آئی ءِ گوما سک باز محبت و الفت استا۔ نہر زبیدہ کہ کتابانی توکا آئی ءِ ذکر استیں، تننگتی آئی ءِ علامات استاں۔ بغداد ءَ چہ بگیر داں کہ مکہ مکرمہ ءَ آئی ءَ یک نہرے جوڑ کو، داں کہ حاجی ہمے نہرا چہ فائدہ چست بکناں۔ کجیں بغداد او کجیں مکہ مکرمہ، آ دورا آپ ءِ تنگی ءَ۔ حجاز مقدس چونئی ءَ یک خشکاوئیں جاگہے ءَ، اودا آپ ءِ تنگی ءَ، صحرائے ءَ، جنگلے ءَ، اے زال ءَ کہ حاجیانی فائدہ رسانی ءِ واسطہ، حجاج کرام تکلیف مہ باں، آ تنگ مہ باں، آئی ءَ بغداد ءَ چہ یک نہرے جوڑ کنائینت، کشارینت، دانکہ مکہ مکرمہ آرت و پورہیں مردم ایشی ءَ چہ فائدہ چست کو، جانور و مرگ و مور و ہرچ وڑیں دلوت آئی ءَ چہ استفادہ کو۔ چونیں بلاہیں آئی ءَ عظیمیں کارنامہ سر انجام دا۔ یک رندے واب گندی، واب ءِ توکا من میدانی ءِ تہا کپتگوں و ہر مخلوقی کہ منی گوما بدکاری کنگائیں۔ وابا چہ کہ پاد ات پریشان بو۔ واب ءِ تعبیر جست کو، علماء کرامانا، عالماں فرمائیں، اے پریشانی ءِ گپ نہ ایں۔ اللہ تعالی ترا چہ یک انچیں کاری گی کہ تمام مخلوق اشیا چہ فائدہ چست کنا، استفادہ کنا۔ ترا چہ ہر مخلوقا، ہر مردما، حتیٰ کہ جانورانا ہوں فائدہ رسی۔ تو آئی ءِ برکت اللہ تعالی پدا ہمے نہر جوڑ کو۔ گوشے وھدی کہ ایشی وفات بو، یکے وفاتا بعد دیست، جست کو تئی معاملہ چی بو اللہ دربارا؟ فرمائنت کہ اللہ تعالی منی بخشش و مغفرت فرمائیں، بلے کجام عملا چی اللہ منا معاف کو؟ یک رندی من سر دراہتوں، منی گشان لوگے تہا لیٹتگا، سرا چی کپتگا، بلے ہمی کہ مؤذن بانگے من توار اشکو، اللہ اکبر، اللہ اکبر، اللہ تکبیر، اللہ عظمت، نماز دیما توار جنگ پیغام کہ من اشکو، نماز بانگ احترام من فوراً وتی چادرا رزو، وتی گشانا رزو، وتی سرا را ڈبے کہ ای بانگ عزت و احترام کنگی۔ اللہ تعالی منی ہمے عمل پسند بو، ہمے ادا پسند بو کہ تو منی بانگ عزت و احترام کو، برو من ترا بخشتا، تئی گناہ معاف کتگا۔ پرچہ بانگ اللہ تعالی شعار انت، ایشی عزت کنگ اللہ عزت انت، ایشی توہین کنگ اسلام توہین، اللہ توہین کنگ۔ کسی بانگ مذاق بکاں، تمسخر بکاں، آئی بے احترامی بکاں، آ دین اسلام ءَ چہ در کیت۔ دگہ شخصے، یک مجوسی آتش پرستے، آ کہ وفات کاں، یک بزرگے عالم دین آئی را وابا گندی، آ جنت تہا عیش کنگا ایں۔ اے بزرگ حیران بی کہ اے کافر، اے یہودی، یا اے آتش پرست، اے مجوسی، اے زرتشتی، اے جنت توکا چی کنگا ایں؟ اے وہ اسلام منکر بوتا۔ حیرانگی عالم ایشی را جست کاں کہ ترا اللہ جنت چطور داخل کو، حالانکہ غیر مسلم سرا جنت حرام ہے۔ تو اے گوشگ لگی، یہ رند رمضان المبارک ماہ منا وتی گونڈو گونا بازارا ما شاپنگ شتاں۔ ما شاپنگ کے کو سامان کے کسانیں گونڈوے، آئی ءَ را من ورگی چیز آئی واسطہ گے، راہ بازار توکا روگا اتاں، ہمے گونڈوا پتہ نہیں چاکلیٹی گوشے یا چپسی گوشے یا کیکی گوشے، ہمیشی ءَ را کشت و ورگا لگے بازار تہا۔ من کہ وتی گونڈوا را دیست، ما آئی ءَ را ہبر دا، ہکل دا۔ یک شہماتے ہونجا کہ رمضان مسلمانانی ماہ ایں، آئی احترام کنگی مارا، تو پرچا بازار توکا مردمانی دیما ورگا ئے؟ اے گونڈوئے ہکل دیگے، او گونڈوارا سرپدی دیگے، رمضان احترام کنگے برکتا اللہ تعالی من آخری وہدا کلمہ منی زبانا چی جاری کو۔ کہ تو منی رمضان احترام کتا، آئی عظمت واسطہ تو وتی گونڈوارا نصیحت کتا، ہکل داتا، برو من ترا کلمہ دولت نصیب کئیں، او ترا جنت مستحق و حقدار بنائیں۔ پرچہ رمضان المبارک منی دوست واجہاں چی اللہ شعار انت، آئی نشانی انت۔ رسول اللہ آئی را شہر اللہ قرار دا۔ ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب۔ اللہ گوشی، ہر کا منی نشانیانی عزتا کاں، آئی دل توکا بزن تقوی ہما، اللہ ترس ما۔ اللہ تعالی مارا شمارا درسینا اللہ شعائر و نشانیانی احترام و عزت کنگے توفیق عطا بکا۔ رمضان المبارک ماہ بابرکت پیداک انت۔ رب العالمین ءَ اے ماہ روچگ مئے شمئے سربرا فرض قرار داتگاں۔ انچو کہ گوستگیں امتانی سربرا اللہ روچگ فرض کتگاں۔ ہمے واسطہ کہ بندہانی دل توکا تقوی پیدا بہ بی، آیانی دل توکا اللہ عظمت مان بہ بی، آیانی دل صاف و سلہ بہ بی، چہ شیطانی اثراتاں چہ پاک بہ بی۔ ایشی عزت و احترام مارا شمارا بھرپور کنگی ہیں۔ اگر کسی مریضیں بھی، کسی بیماریں ہوں، کسی مسافریں ہوں، اگر کسی سربرا کجام بھی شرعی عذریا روچگ فرض نیا، بلے پدا بھی آ رمضان احترام توکا کمی مکن۔ اگر آئی را اجازت ہے کہ روچگ مبی، اے نہیں چو پس و دلوتانی پیما مردمانی دیما چپ چپا ورگا ہیں۔ یکی جست کاں رمضان ہے، گوشی ما وہ مریض ہوں، منی معدہ خراب ہے، یا کہ منا ڈاکٹر منع کتا، منی واسطہ روچگ نقصان دیں، یا جنین زالی منا ڈاکٹر منع کتا، تو روچگ بہ بے تئی چکا نقص رسی، یا تو کمزور بے، یا من و مسافر ہوں، مسافر سرا روچگ فرض نہیں۔ روچگ فرض نہیں، بلے رمضان احترام تئی سربرا الما فرض ہے۔ آ دگہ روچگ دار کہ استاں، رمضان المبارک ماہ ہیں، آیانی دیما قطعاً ورگ کوشش مکن۔ کسانی چکاں، گونڈواں، آیان بھی لوگ توکا ہمے نصیحت بکن کہ مردمانی دیما مورے، رمضان انت، روچگ بوت نہ کنے، چیرکائی بورے، تاکہ کس مگندی۔ و جنین زال بھی لوگانی توکا، ہما مردین آدم کہ مریضاں روچگ بوت نہ کناں، یا کہ روچگ بوت کناں بلے غفلت و سستی وجہا، نااہلی و نالائقی وجہا روچگ نہ باں، آیانی واسطہ اہتمام گما ورگ مہ بنائیناں۔ خبردار تو کہ اللہ حکمہ پروشگائے، او من پدا تئی خدمتہ بکیں، تئی واسطہ نارشت بہ بنائینی گرمے جلا، یا تئی اہتمام گوما خدمتہ بکیں کہ تو شریں کارے کنگا ئے، تو مزنیں تیری جنگا ئے۔ وا جنین زال بھی رمضان احترام بکناں، آیانی واسطہ اہتمام گوما ورگ مہ بنائیناں۔ اے رمضان احترام برکتا بوت کا مئے شمئے بخشش و مغفرت ذریعہ جوڑ بی۔ اللہ تعالی مارا شمارا تمام مسلماناں رمضان المبارک احترام کنگ توفیق بدا۔ دکاندار حضرات، کاروباری مردم، آ بھی رمضان احترام بکناں۔ خدا را چار کلدارے کمائینگے واسطہ، چار پیسے حاصل کنگے واسطہ رمضان المبارک بے احترامی مکناں۔ ہوٹل والا وتی ہوٹلاں بند بکناں، پکوڑا والا وتی پکوڑا جنگا بند بکناں، بریانی والا وتی بریانی بنائینگا بازارا روچا بند بکناں۔ ہاں، عصرا چہ بعد داکہ روچگ دار بیاں بزوراں، ہما وھدا وتی دکانا پچ بکناں۔ ہما ٹائم ٹیبلا کہ آخری وھد انت، 4 بجہ چہ بعد نوں وتی پکوڑہ بہا کناں، یا سمبوسہ بہا کناں، یا بریانی بہا کناں، چھولہ بہا کناں، ہمے وھدا وتی دکاناں، وتی ہوٹلاں پچ بکناں، تاکہ روچگ دارانا فائدہ برسی۔ اے نہیں کہ صحب سرا بے روچگی مردماں آ کہ رمضان احترام نہ کنگایاں، تو چار کلدار واسطہ ہمایانا وتی سودا بہا بکنے، گڑا اے اللہ غضب و ناراضگی دعوت دیگے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ رمضان المبارک اے صبر ماہ ایں، وهو شهر الصبر وشهر المواساة۔ اے صبر کنگے ماہ ایں، اوپار کشگے ماہ ایں، و دومی ہمدردی ماہ ایں، غمگساری ماہ ایں، انسانیت خدمت ماہ ایں، یکی دومی غم ورگ نام انت۔ تاجر حضرات، کاروباری حضرات، اے ماہا وتی واسطہ نیکی ماہ بہ سمجھاں کہ اے نیکی ماہ انت۔ اے ماہ توکا اللہ رحمتانی سوغات انت۔ اے ماہ توکا نیکیانی بھرمار انت۔ اے ماہ توکا برکت و فضیلت حاصل کنگے یک منڈی لگتا۔ کوشش بکاں گیشاں چہ گیش اللہ راضی کنگے جہد بکاں و انسانیت خدمت فکرا بکاں۔ بلے افسوس ایں، مئے بازارانی توکا چی بی، مئے کاروباری حضرات، مئے تاجر برادری رمضان المبارک ءَ نیکی کماہینگ ءَ بجائے آ پیسہ کماہینگ ءَ گیشتر فکراں کہ پیسہ ما چون بہ کماہیناں۔ آ ماہا اگر چیزی ما 2 کلدار بہا کتا، نو ای ماہا ما 4 کلدار کنا۔ پرچہ مردم روچگاں، دبوج ورگی، سحور ورگی، آ لازم زوراں۔ ای قدر لالچ، ای قدر حرص، ای قدر طمع، ای قدر مال پجاری بوگ، ای مسلمان شیوا نہ۔ بایدگیں ما مسلماناں رمضان المبارک ماہا تاجر حضرات سبسڈی بھی دیاں، رعایت بھی دیاں، پیکیج بھی دیاں کہ روچگ داراں، مسلماناں، او بعض اشانی توکا مزدور استاں، روچگی حالتا مزدوری کت نہ کناں۔ دیاڑی والا افراد استاں، رمضان المبارک ماہا دیاڑی کت نہ کناں۔ آ وتی کمائی دیما شت نہ کناں، ہمے واسطہ آیانی گوما رعایت کنگی، آیانی گوما تعاون کنگی۔ اگر ساریا یک چیزی ما 2 کلدار داتا، ما دوگنا نفع گپتا، انو ما معمولی مقدار یا نفع زوراں، انچو کہ مارا نقصان مبی، او نیت ہمی بی بی خیر خواہی ہمدردی ہے۔ پرچا کہ رمضان شہر المواسات، ہمدردی ماہ ہے۔ اے ماہ توکا چیزانی ریٹاں ما کم بکناں، گڑا اللہ تبارک و تعالی بزاں رمضان احترام و مسلمانانی گوما ہمدردی۔ بلے اشی بجائے چی بوگائیں بازارانی توکا؟ مئے نفسیات چون بنتا، مئے طبیعت، مئے مزاج کجا بنتا کہ اے ماہ توکا بجائے ما ارزان فروشی ءَ ما گران فروشی شروع کناں۔ یکی و رمضان تکی کشتا مسلمانی، دومی تکا کے کشا؟ ہمی دکاندار کشا۔ اے افسوس ہے منی دوست و واجہ۔ غیر مسلم ملکانی توکا، ہندوستان توکا، ودی کہ رمضان المبارک کے آیانی حکومت ہمیں اعلان کناں کہ روچگی ماہ رمضان مسلمانانی، لہذا چیزانی ریٹانی توکا کمی کنگ بی بی، آیانی قیمت کم کنگ بی بی، تعاون کنگ بی بی۔ حج موقع بھی حکومت، غیر مسلم حکومت مسلمانانی حج موقع ہیں، لہذا آیانا پیکیج دیگ بی، سہولت دیگ بی، رعایت کنگ بی۔ افسوس ما مسلمانی دعویٰ کنا، بلے مئے ملکانی توکا رمضان کے یا حج موسم کایاں، ما اشانا وتی کمائی موسم جوڑ کت۔ ما اشانا پیسہ کمائینگ سیزن بناہینتا۔ تو اے ماہا مردم مسلمانانی گوما رعایت بکاں، ہمدردی بکاں، گمگساری بکاں۔ دومی نمبرا رمضان المبارک توکا مردم کوشش بکاں وتی ایدگہ مصروفیات، وتی مشاغل، وتی کاروباراں ضرورت بقدر ٹائم بداں، بلے گیشتر ٹائم آ اللہ عبادت و بندگی آ بداں۔ آئی گیشتر اوقات اللہ عبادت تہا بگوزاں، نفلی نمازانی اہتمام بکاں، ذکر و اذکار اہتمام بکاں، خصوصاً قرآن مجید تلاوت اہتمام بکاں۔ رب العالمین فرمائنی، شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان، کہ رمضان ماہ کجام ماہ ایں؟ کہ اے ماہ توکا قرآن مجید ایرگیجگ بوتا۔ ہما قرآن کہ انسانیت واسطہ ہدایت و رہشونی و حق و باطل درمیان تمیز کاں، فرق پیدا کاں، حلال و حرام، جائز ناجائز، حق باطل، اشانی تمیز ترا کے داں؟ قرآن مجید داں۔ رمضان المبارک ءَ گوں قرآن مجید ءَ نسبت تعلق است، ہمے واسطہ اے ماہ توکا قرآن مجید خصوصی اہتمام بی بی، تلاوت، وتی اوقاتاں اللہ کلام تلاوت توکا صرف کا۔ ٹائم ٹیبل بناہن، اوقات کار جوڑ کاں کہ رمضان المبارک توکا کجام وہدا منا وتی دنیائی کار کنگی، روزگار کنگی، کجام وہدا اللہ تعالی عبادت و بندگی کنگی۔ پرچہ اے موقع پدا دوبر ترا نرسی۔ اے مبارک لمحات، اے قیمتی اوقاتاں وتی دنیاداری توکا مگوازین، بقدر ضرورت دنیاداری بکاں، گیشتر وقت رمضان بدے، یک ماہ۔ مزدور حضرات، دیہاڑی والا حضرات، دکاندار حضرات، آ کوشش بکناں رمضان ساری وتی کرا کمو جمع پونجی جمع بکناں کہ ای میں رمضان المبارک واسطہ ہاں اور رمضان توکا ما زیادہ دنیاداری توکا نہ لگاں، پرچا پدا موقع نہ رسی، ساری چہ اہتمام بی۔ انچو گندے مردم سوری کنگا بی، آئی واسطہ ساری اہتمام کاں، چیزے رقم جمع کاں یا وتی طریقہ کار جوڑ کاں کہ دانکہ پدا ما پریشان مہ بی۔ ہمیں واسطہ رمضان تو ساری مردم اہتمام بکن۔ اگر فکر بہ بی، قدر بہ بی رمضان ءِ، گڑا ای مشکل نہ منی دوست واجہ۔ من گوشگا اتوں، اللہ تبارک و تعالی رمضان المبارک ءَ را یک مزنیں مقامے، یک شرفے داتا، آئی عزت و احترام مئے شمئے مسلمانانی سربرا لازم اور فرض ہے۔ ای ماہ تہا کوشش بکناں اللہ رحمتانی گیشتر حقدار بباں، مغفرت، اللہ بخشش مستحق بباں۔ آ ماہانی توکا نادانی بوتا، گناہانی تہا زندگی گوستا، نالائقی سرزد بوتا۔ ای موقع ہیں کہ شیطان ہوں قید کنگ باں، نفس ہوں لگام دیگ بی، یک ماحولی ترا میسر بی، یک فضائی قائم بی ایمان ءِ، یک فضائی قائم بی نیکی ءِ، او ای موقع ہوں کسی پشت بکپی، گڑا آئی بدبختی ءِ تہا شبہ ہست۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک رندی صحابہ کرام فرمائنی، احضروا المنبر، کہ منبر نزدیکا بیا ہے۔ صحابہ منبر نزدیکا مچ باں، اللہ رسول سرکپگا لگی۔ منبر نبوی سرا آئی سے درجہ، سے سیڑھیاں۔ اولی درجہ سرا واجہ سرکپی، گوشی آمین۔ دومی سربرا سرکپی، گوشی آمین۔ سیمی سربرا سرکپی، گوشی آمین۔ رندا واجہ وتی بیانا کہ الاس کاں، جلا ہیر کے صحابہ کرام جست کنا کہ اللہ رسول، سمعنا منک اليوم ما لم نسمع قبل۔ اللہ رسول، ما چتو مرچی یک انچی حبری اشکتا کہ چدو ساری ما اشک نہ کتا۔ ای رندی تو منبر سربرا سرکپانتے، آمین آمین گشانتے۔ اشی فلسفہ چی، وجہ چی؟ واجہ فرمائیں، ای وحدہ کہ ما اولی سیڑھی سرا سرکپگا اتوں، جبریل علیہ السلام منی نزدیک آت۔ واو گشگا لگے، بعد من ادرک رمضان فلم یغفر لہ۔ کہ اللہ رحمتاں چی دور بی بی، اللہ رحمتاں چی بٹگلی، ہما انسان کہ آ رمضان گندی اور ہنگت آئی بخشش نبی۔ رمضان ماہ بیت انگتا آ وتی واسطہ بخشش و مغفرت سامان جوڑ کت مکاں، آ ہنگتا گناہگارانی لسٹ توکا بی بی۔ ای چہ خدائے رحمتا، اللہ مہربانی، اللہ جنتا چی دور ببات۔ من گو آمین۔ بددعا دو کئیں؟ حضرت جبریل۔ دیم داتا کیا؟ اللہ۔ و آمین گشو کئیں؟ رسول اللہ ہیں۔ نو ای انسان گڑا بدبختی توکا شبہ ہست؟ ای انسان بدقسمتی تہا، ای انسان نالائقی تہا ذرہ برابر شک ہست کہ رمضان بیت و ہنگتا آئی زندگی توکا چینجز مئے؟ وہی رفتار بے ڈھنگی جو پہلے تھا اب بھی ہے۔ ہما روٹین کہ ہم ماہانی توکا بوتا، رمضان توکا ہما حسابا۔ دومی درجہ کہ ما سرکپتن، جبریل علیہ السلام ات، فرمائیت، بعد من ذکرت عنده فلم یصلی علیک، کہ تباہ و برباد بی بی، نیست و نابود بی بی، خدائے رحمتاں چی دور بی بی، ہما انسان کہ آئی دیما تئی ذکر بی بی اور تئی سربرا درود موانی۔ درو بوانے، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ کہ تئی نام نامی آودا ذکر کنگ بی بی، ای تئی سر صلاۃ و سلام راہ مداں، ای ہوں بدبختیں انسانے۔ من گوشت آمین۔ سیمی نمبر ءَ فرمائینت، بعد من ادرک ابویہ الکبر عنده احدهما او کلاهما فلم یدخلاه الجنہ، کہ اللہ ءِ رحمتاں چی دور بہ بی، بدبخت بہ بی ہما انسان کہ آ وتی مات و پتاں پیری ءَ بگندی، دوئیناں یا یکی، پدا بھی اے آئی ءَ را جنت ءَ سر مکناں۔ من گوشت آمین۔ یعنی مات و پت کہ پیراں سال باں، پیریں عمر ءَ سر باں، آیانی خدمت کنگ انسان ءَ را جنت ءَ با سر کن۔ آ وتی واسطہ غنیمتے بلیکی کہ منا جنت ءِ مرچی موقع دیگ بوگائیں کمائی ءِ۔ مات و پت ما پیرا سالی دیستاں، بازانی جوانی توکا وفات کناں نا۔ مات و پت جوانی وفات کناں۔ آئی آ وہدہ خدمت ضرورت نہ ایں۔ آ وت تکڑا ایں، وت قوت تہا ایں، ہمے حالت ءَ وفات کاں۔ بلے پیر بوتاں، عاجز بوتاں، نوں بزاں اللہ ایشی ءَ را آزمائش کنگا ایں۔ باریں جنت ءَ زوری پہ وتا یا جہنم ءَ؟ اگر آیانی خدمت ءَ کاں، آیانی عزت ءَ کاں، آیانی احترام کاں، بزاں آ وتی واسطہ جنت جوڑ کنگا۔ اگر اے موقع شیطان ءِ رد ءَ جنین زال عقل ءَ کپ، مات و پتانا ویل کو یا آیانا بالکل لا تعلق بو، آیاں چے نفرت کنگا لگے، گڑا آ اللہ ءِ رسول ءِ بددعا، جبریل علیہ السلام ءِ بددعا ءِ حقدار ایں، ایشی توکا ہچ شک نہیں۔ مات و پت ءِ نافرمان نہ دنیا ءِ توکا سبزی نہ آخرت۔ ہما گناہے کہ اللہ آئی ءِ بیرا دنیا ءِ توکا پیش داری، ہر گناہ ءِ سزا اللہ آخرت ءَ داں۔ بلے مات و پت ءِ نافرمانی ہما جرم ایں کہ آئی ءِ سزا اللہ دنیا ءِ توکا داں، دنیا والاہاں بھی پیش داری، آئی ءَ را عبرت ءِ نشان بنائینی۔ اللہ تعالی پناہ بداں۔ مارا شمارا درسیناں والدین ءِ خدمت کنگ ءِ توفیق عطا بکن۔ من گوشگا اتوں منی دوست واجہ، رمضان المبارک اے نیکی ءِ ماہ ایں، مردم گیشاں چہ گیش نیکی کماہینگ ءِ کوشش بکن۔ بازارانی توکا سوداگر، تاجر حضرات، دکاندار حضرات وتی کماہی ءَ بکناں، بلے مسلمانانی گوما خیرخواہی بکناں، معمولی نفع بگراں، بازیں نفع ءِ چکرا مباں، دنیا ءِ کماہینگ ءِ چکرا مباں۔ او ہنچو وتارا دنیا ءِ سربرا وقف مکناں کہ آئی ءَ را عبادت ءِ وہد نہ رسی، تراویح ءِ وہد نہ رسی۔ او لہتیں انچین عید ءِ روچ ایں، عید ءِ روچ ءَ تک دکان پچاں۔ عید ءِ روچ ءَ ہما 8 بجہ چاری نوکی ملا اوشتی نماز وانینی، 7:30 ءَ نماز ایں یا 8 بجہ 5 منٹ ساری نو دکان ءَ بند کا، ہیا ہیا دوئیں رکعت وانگا۔ اے قدر عید ءِ روچ ہمے سہب ءِ سرا بھی دکان پچ کتگاں کمائی ءِ واسطہ نا۔ تو خدا را اے ماہ ءِ قدرا بزانے، دنیا داری ءِ ہمراہی ءَ اے ماہ ءِ توکا نیکی کماہینگ ءِ فکرا بکنے۔ اللہ تعالی ءِ کرا دعائیں، پروردگار مارا شمارا رمضان ءِ وشیں ساعت و نوبتاں زندگ بکاں، او پروردگار مارا شمارا نیکیانی کماہینگ ءِ توفیق بداں۔ اے رمضان ءَ مئے شمئے درسینانی بخشش و مغفرت ءِ ذریعہ بکاں۔ پروردگار ہرچی گوشگ بو عمل کنگ ءِ توفیق بدنت۔ وآخر دعوانا ان الحمد للہ۔